ایک غزل ہے، اجڑے لوکیں دا حال پوچھدن، اکے جھے اوکھے سوال پوچھدن، اجڑے لوکیں دا حال پوچھدن، اکے جھے اوکھے سوال پوچھدن، اساڑے چہرے اداس کیوں ہن، غریب لوکیں دے بال پوچھدن، اساڑے چہرے اداس کیوں ہن، غریب لوکیں دے بال پوچھدن، میں اپنا پٹکا ودا وچینا، نواب زادے رومال پوچھدن، میں اپنا پٹکا ودا وچینا، نواب زادے رومال پوچھدن، زمین والے کو کیا تھیا ہے، زمین والے کو کیا تھیا ہے، فلک دو منہ کر کے مال پوچھدن، زمین والے کو کیا تھیا ہے، فلک دو منہ کر کے مال پوچھدن، اساڑی حالت تو دیکھ اکثر، یہ لوگ تیڈا کمال پوچھدن، اساڑی حالت تو دیکھ اکثر، یہ لوگ تیڈا کمال پوچھدن، تو کہیں دی خاطر سجا کر رہنے، ہر روز تارے یہ گال پوچھدن، تو کہیں دی خاطر سجا کر رہنے، ہر روز تارے یہ گال پوچھدن، اگے تا پوچھدا ہا شہر تیڈا، کل ہوکا رستے وی نال پوچھدن، اگے تا پوچھدا ہا شہر تیڈا، کلہو کا رستے وی نال پوچھدن، جڈا وناشات کوئی اجڑے تا لوک میری مثال پوچھدن، جڈا وناشات کوئی اجڑے تا لوک میری مثال پوچھدن۔ دوستو ساڈا یوٹیوب چینل اللہ لہسی مونجھا سبسکرائب بھی کرے سو، نالے گھنٹی دے نشان کوئی دبے سو، تاکہ ساری آن والی ہر ویڈیو تسا دوستے تائیں پہنچتی رہ وجے۔ اللہ سونے دے حوالے۔